السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز۔ جیسا کہ آئی سی دو ترے دن پہلے تساں کی دسیا سا، جس لے اساں نے گرائیں نے اندر عوامی ایکشن کمیٹی آئی سی اور اساں نے گرائیں نے اندر ایک میٹنگ ہوئی سی ہے۔ اس ٹائم میں تساں کی دسیا سا کہ 28 تاریخ عوامی ایکشن کمیٹی کال دتی وی کہ 28 تاریخ دنگلی پل جیہڑا انٹری پوائنٹ آ، اس کی بند کیتا جاسی، جب تک جیہڑے رہنما عوامی ایکشن کمیٹی نے ڈکے ہوئے انہاں کی رہا نہ کیتا جائے۔ تے اس حوالے نال ایک بڑی اچھی خبر یہ ہے کہ عوامی ایکشن کمیٹی نے جنہاں رہنما کی گرفتار کیتا گیا سا اور اس کے بعد جیل نے اندر ڈکیا گیا سا، انہاں کی رہا کری چھوڑیا نے۔ اس کے بعد ہن تکنے کہ اگلا انہاں نا لائحہ عمل کیا ہونا ہے۔ ہن اگے دنگلی پل انٹری پوائنٹ ہے جیہڑا، اس کی بند کرسن یا نہیں بند کرنے، کیونکہ اجے بل آلا معاملہ ہے، او اجے مکمل طور پر حل نہیں ہویا۔ نیویں ریٹ پر اجے تک بل نہیں پہنچے۔ ہن تکنے کہ کیا کوئی صورت حال بنی ہے۔ اگے چلی تے انشاءاللہ تساں کی اس حوالے نال اس بریف کرساں۔ اگے چلنے آں ڈڈیال آلی سائیڈ، کچھ ایک دو کم ہے او وی کرساں، اور نال ہی اس بارے کی وی اساں معلومات گھنساں عوام کولوں کہ اس نے بارے کی عوامی ایکشن کمیٹی ہن اگے کیا سوچی رہی ہے۔ نال نال تساں اگے چلی تے دساں۔ فی الحال تساں چیک کرانے موسمی صورت حال۔ اس راستے کھلتے ہیں تے ویڈیو نا سٹارٹ کیندا ہے۔ چیک کرو، تھوڑی تھوڑی ہوا چلنی ہے، بارش نے چانس بننے آئے۔ اس لے 4:30 نا ٹائم آ، ویسے اس ٹائم دھپ ہونی ہے، لیکن اج جھڑ پے وے۔ اگے اگے چلی تے تکنے آں کہ بارش ہونی یا کیا کچھ بننا ہے۔ نال نال انشاءاللہ تساں کی دسنے رہساں۔ آئے جو ہن چلنے آں اگے، اگے چلی تے گلاں باتاں ہونیاں رہسن۔ اس جائی رہے ہیں بائی پاس پروں، ماشاءاللہ تکنے ہوسو موسم اج کتنا خوبصورت آ، جھڑ پے وے، ذرا بھی گرمی محسوس نہیں ہوئی رہی۔ اور پہاڑ تکنے ہوسو، پہاڑیاں پر ماشاءاللہ ویو بھی کتنا خوبصورت آ۔ اس طرح نے موسم کی سفر کرنے نا ماشاءاللہ بڑا مزہ اچھنا۔ اساں آہستہ آہستہ جائی رہے ہیں بائی پاس پروں ڈڈیال آلی سائیڈ۔ اچھا جی، اساں ڈڈیال پہنچی آئے ہاں۔ اتھے دو کم سے، دو کم ہمارے گئے ہیں۔ ایک کم تے کوئی نہ کوئی حل ہوئی گیا ہے، لیکن دوسرا کم اجے حل نہیں ہویا۔ اساں الیکٹرانک نی شاپ پہ گئے سی۔ ہن میں جائی رہے نچلی سائیڈ الیکٹرانک نی شاپ پہ، پہلے اوپر چوک ہی جیہڑی شاپ ہی، اتھے اساں چلنے نیچے۔ ایئر نیشنل الیکٹرانک۔ اتھے اساں شاپ کی چیک کری رہے ہیں، ایئر کولر۔ چیک کرو، کافی سارے اتھے موجود ہے۔ چیک کری رہے ہیں کہ کیڑا اچھا ہے۔ اساں کی ایئر کولر چاہینا سا، اس وجہ سے اتھے آئے ساں، چیک کیتے آئے، لیکن کوئی پسند نہیں آیا۔ اتنی اچھی کمپنی نہیں تھی، جس کمپنی نا مکی چاہینا سا، او مکی اتھوں نہیں ملیا۔ جس شاپا میں پہلے گیا سا، انہاں بھائی نے آخیا کہ اچھی کمپنی نا میں منگوائی دیساں۔ میں گیا سا نیچے پتہ کرنے بارے، میں سوچا کہ شاید اتھوں ملی جائے، لیکن اتھوں نہیں ملیا۔ چلو ہن کیا ہوئی سکنا۔ ایک ایئر کولر چیک کیتا ہے، این بی پروڈکٹ۔ اے وی چیک کیتا ہے، لیکن اے وی پسند نہیں آیا۔ ہن فیر اگے جلنے آں۔ اس ٹائم میں موجود ہاں مقبول بٹ شہید چوک ہی۔ ہن اگے چلی تے تساں دسنے آں کہ عوامی ایکشن کمیٹی نے جیہڑے رہنما سے او تے رہا ہوئی گئے۔ ہن تکنے کہ انہاں نا اگلا لائحہ عمل کیا ہونا، اس بارے کی اگے چلی تے ڈسکس کرنے آں۔ اس کے بعد اساں آئی گئے آں اتھے چپلاں نی شاپ پر، امین بھائی آنے کوئی چپلاں چیک کرساں۔ کیڑی شاپ جسو اسی ادھر، ادھر جسو۔ السلام علیکم، ٹھیک ہو جی؟ تساں نی شاپ ہے، آئی جو۔ امین بھائی، کیڑی گھنسو یا کیڑی چپل گھننا چاہنے ہو؟ اس طرح نے؟ صرف ادھر ہی ہے۔ یہ کلر بھی اس طریقے نا۔ ٹھیک ہے کیا؟ یہ والا سیم ہے، اس میں بلیک کلر بھی ہے، یہ چیک کرو۔ بہت کلر آج کل زیادہ کیڑی چلی رہی؟ یہ پشاور زلمی والا زیادہ چل رہا ہے، تو بہت کلر لائے اس میں۔ یہ سارے صحیح نے ہاتھ نہ بنے ہیں، ٹھیک ہے؟ چیک کرو جی امین بھائی، میں چیک کرنا پہ چیک کے کونی کرنے ہو؟ چیک کرو۔ اے چیک کر، اے کلر، اے لے بلو کلر۔ اس میں بے شمار سیمپل ہے یار، ہمارا یہی کام ہے، کیڑے کا۔ زبردست۔ دوسرا زری چپل چیک کر، اس میں سے ویڈیو بنا۔ آج کل زیادہ عوام کیڑی گھنی رہی ہے، پٹھانی چپل گھنی رہی ہے، اس طرح نی گھنی رہی؟ یہ بھی چلنے، آج کل وہ زیادہ چلنے، مشہور۔ زیادہ چلی رہی ہے؟ بہت زیادہ مشہور ہے۔ اچھا، اچھا کرنے اس جی۔ خان صاحب آنے کہ آج کل زیادہ اس طرح نی چپلاں چلی رہیاں، یہ آج کل بڑیاں فیمس چپلاں ہوئیاں۔ لیکن اساں کھیری ہے کہ نہیں ہے، خان صاحب جو مرضی بان ہے۔ باقی چیک کرنے اس خان صاحب نی ماشاءاللہ کافی بڑی شاپ ہے۔ اس سائیڈ تکنے اس کھیریاں کھیریاں لگیاں ہوئیاں، اور وہ لاسٹ تک تکنے اس دکان فلی۔ اس سائیڈ لیڈیز نیاں چپلاں، اس سائیڈ سلیپر۔ بلو کے ساتھ جوڑتے ہیں نا، بلو گرم ہو جائے، گیلا ہو جاتے ہیں۔ چیک کرنے اس۔ کوئی پسند نہیں ہے؟ چلو جی، ہن امین بھائی چیک کرنے پے، کوئی اگر چپلاں نہیں پسند آئی گیاں، پھر تو چپلاں گھننے آں، اس کے بعد اگے چلساں۔ اگر پسند نہ آئیاں تے پھر اگے چلساں، اگے چلی تے اور کسے شاپ تکی گھنساں۔ خان صاحب کی اپنے چینل نا نام بائی دینے آں، خان صاحب نی ویڈیو تکساں۔ اے ہے جی اپنا کشمیر۔ چیک کرو۔ ہیلو جی خان صاحب، چیک کرو۔ انہاں پیریں جاننے ہو؟ اس کو جاننا ہے یہاں پہ۔ جی جی۔ دوسرے کو جانا ہے تو ادھر چلو۔ خواجہ مہران صاحب، وہ تو آج کل چھائے ہوئے نا۔ وہ تو آج کل بہت ہلا، مکی یہ دسو کہ عوامی ایکشن کمیٹی نے رہنما کی انہیں رہا کری چھوڑیا نے، تے ہن اگلا کیا ہوئی، مالا بازار بند ہوسن 28 تاریخ ہے، تے گلی پل پر جاسن یا نہیں جانے، پتہ ہے تے۔ یار، بازار بند سے بھی لازمی جانے، عوام نا حق ہے نا، اچھا بات ہے، اس کو اپنا حق دے دے تو اچھا بات ہے یار۔ اصل میں ان کا مطالبہ تھا نا کہ اگر ان کے جو رہنما ہیں ان کو رہا نہ کیا تو پھر ہم جائیں گے۔ اس کو رہا کر دیا ہے۔ ہاں، کل راتی پوسٹ مین تک کیوں رہا؟ جی جی، ابھی یہ جائیں گے یا نہیں جائیں گے؟ ابھی تو نہیں جائے، اس کو رہا کریے تو پھر کس طرح جائے گا؟ ابھی تو بل ہیں جو نئے ریٹ پر نہیں آئے، وہ چیزیں تو ہیں نا ابھی۔ بل کے بارے میں نکلے عوام تو اچھا ہے، اس کا اپنا حق ہے، بل کم ہونا چاہیے، کیوں اس کو زیادہ ہے، بجلی اس کا اپنے سب کچھ اپنا، بالکل، اپنا اس کا جو حقوق ہے وہ دینا چاہیے۔ بالکل، بالکل، صحیح بات ہے خان صاحب۔ اس کے بعد میں ہن آئی گیا بھائی رفاقت نی شاپ کی۔ السلام علیکم، کیا حال ہے مولوی صاحب، ٹھیک ہو؟ صحت طبیعت کیسی ہے؟ اللہ نا شکر ہے، تساں سناؤ۔ الحمدللہ، عید نی چھٹیاں گزاری آئے ہو؟ گزاری ہیں۔ خوب گوشت کھادا تے؟ نہ، گوشت کیا کھاساں، گرمی اتنی زیادہ ہے تے۔ نہیں زیادہ کھانا ہونا۔ تساں جی؟ اساں کونی کھادا۔ کونی کھادا؟ ہاں جی، کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ صحت طبیعت کیسی ہے؟ پردہ ٹائٹ ہونا۔ بس پردہ کیا ہے، اے سی مارے لائے الحمدللہ۔ سناؤ، زیادہ بکرے نا گوشت کھادا تے یا دانداں نا؟ دانداں نا، داند کار قربانی دیتا۔ ہاں، او کار رکھی گئی نا زیادہ؟ نہ، ایک حصہ رکھیا نا۔ ٹھیک، ٹھیک۔ چلو جی، گپ شپ ہوئی گیا۔ باقی یہ دسو کہ اس ڈیزائن کی ایک نمبر اس کی بڑا آیا۔ اس وچ لبھی جاسی۔ چیک کرو۔ جی، جی۔ اس سے بڑا لبسی، لیکن کلر یہ نہیں، اس میں کلر یہ لبسی یا پھر یہ کلر۔ مولوی نے اس دن ایک کلر دسیا سا، لیکن اس طرح نا کلر گودامے کول چھان بین کرو نا۔ یہ کلر نہیں ہونا۔ گودامے چ سامان سارا چاہیے ہوندا۔ اتھے لایا تے یہ کلر نہیں ہونا۔ مسٹرڈ کلر ہے، سکن کلر ہے، براؤن کلر۔ دسو ہمیں۔ اس کلر ہوئی جاسی؟ اس کلر۔ یہ لے دوئے کڈو نا۔ یہ ڈیزائن ڈفرنٹ ہے۔ چلو جی، یہ ہوئی گیا ڈن۔ اور باقی چیک کرو ماشاءاللہ۔ پیراں نی دکان اور اس سائیڈ نویں ڈیزائن نے کچھ کھسے وغیرہ آئے ہوئے، تساں چیک کرائی چھوڑنے آں۔ اس سائیڈ چیک کرو، اس سائیڈ چپلاں چیک کرو، اس سائیڈ بھی تساں دسی چھوڑنے آں۔ اور اس سائیڈ بھی، یہ بھی سارے نویں ڈیزائن آئے ہوئے۔ اگر کسا بندے کی انہاں چپلاں چوں کسا قسم نی کوئی چپل چاہینی ہے، بھائی نال تساں رابطہ کرو تے انشاءاللہ تساں کی یہ ساریاں چپلاں ملی جاسن۔ چلو جی، نال بھائی ہوراں کولوں پچھنے آں، بھائی بازارا کی ہونے، انہاں کی شاید کوئی معلومات ہے کہ 28 تاریخ بھائی جی بازار وغیرہ بند ہوسن یا نہیں ہونے؟ 28 تاریخ نا سنتا ہے سی پہلے جیڑا نا بازار بند ہوسی، کیونکہ 28 تاریخ اتھا جمعہ اچھنا پیا۔ ٹھیک ہے۔ دوے نمبر چانس ہی ہے نا، ہوئی سکنا ہون یا نہ ہون۔ جمعے مطلب کہ ویسے بازار بند ہونا آ؟ ہاں، جمعے ویسے بازار بند ہونا۔ جیڑے عوامی ایکشن کمیٹی نے رہنما او تے رہا ہوئی گئے۔ جی ہاں۔ ہن بجلی نے بلاں نی وجہ سے تساں کیا سمجھنے ہو کہ انٹری پوائنٹ بند کرسن یا نہیں کرنے؟ کیونکہ چانس بننے ہے نہیں کہ ہوئی سکنا بند ہونا۔ کچھ میں سنیا کہ فیس بک پہ پوسٹاں وغیرہ بھی آنے لگیاں ہوئیاں۔ جی ہاں، ایک یہ مولوی نے دسیا ہے۔ جی ہاں۔ یہ گل ہے؟ جی ہاں، ہوئی سکنا جیڑا۔ اس کا مطلب مولوی دی سوشل میڈیا پر ایکٹیو ہو۔ اچھا جی، میں اتھے آیا ہاں حاجی صاحب نی شاپ نے اندر، میں سوچیا انہاں نال گپ شپ لانے آں۔ السلام علیکم۔ السلام، کلیم بھائی ٹھیک ہو؟ جی الحمدللہ، تساں سناؤ ٹھیک ہو؟ الحمدللہ، شکر اللہ پاک نا۔ صحت طبیعت کیسی ہے؟ اے ون سر، زبردست، الحمدللہ۔ اچھا حاجی صاحب، اے مکی دسو کہ جس طرح تساں ظاہری گل پتہ چلی گیا ہوسی کہ عوامی ایکشن کمیٹی انہاں نے جیڑے رہنما اس ٹائم جیل نے اندر موجود سے، انہاں کی رہا کری چھوڑیا نے۔ ہن اس کے بعد تساں کیا سمجھنے ہو کہ 28 تاریخ عوامی ایکشن کمیٹی جیڑی انہاں کال دتی سی کہ 28 تاریخ انٹری پوائنٹ کی بند کرساں، اس کی بند کرسن یا نہیں کرنے، اس حوالے نال تساں کول کیا معلومات ہی؟ سر، سب تو پہلے جیڑی گل ہے نا، میں نے کہ حکومت نے سیکنڈ ٹائم بڑی دانشمندی نا مظاہرہ کیتا نے کہ انہاں کمپرومائز کیتا ہوا۔ ادروائز اونیسٹلی کہ حالات بہت زیادہ خراب ہونے نا خدشہ سی۔ اور مکی اتھا جے دسنا سی کہ بہت زیادہ جاناں نا نقصان ہوسی۔ باقی جیڑی گل انٹری پوائنٹ نی، تے مارا نہیں خیال کہ انٹری پوائنٹ ہن بند کرسن۔ اس نی وجہ ہے کہ جیڑے اسیران سن، جنہاں کی قید کیتا ہوا سی نے، انہاں کی بحفاظت دوبارہ بحال کری اوڑیا نے، مثلاً قید انہاں نی ختم رہا کری چھوڑیا۔ رہا کری اوڑیا۔ انہاں کی دوبارہ رہا کری اوڑیا نے۔ ٹھیک ہے۔ تے اس واسطے انہاں کی تے نہیں کرنا چاہیے۔ ہاں، انہاں نے اگر ہور کوئی ایجنڈا یا کوئی اور ٹاپک ہے، ایک یا پوائنٹ ہے، جس نے پر انہاں نے مذاکرات اجے نہیں ہوئے ہوئے یا مذاکرات ہوئے ہوئے امپلیمنٹ نہیں ہونا پیا۔ لائک اس طرح ہے کہ جسے بجلی نے بل ہن، اجے جی جیڑا سر بجلی نے بل آیا آ، او پرانے ریٹ پر آیا آ۔ جیڑا بندہ اسی بل دینے آیا سی، اساں اس نوں پتہ کیتا تو آخنا کہ نیکسٹ جیڑا منتھ ہے نا، اس نے وچ دوبارہ جیڑا ہے نا، اس نیکسٹ جیڑا منتھ ہے نا، اس نے وچ ریٹ کٹ کرسن۔ واللہ سچ کیا ہے، جھوٹ کیا ہے، حکومت نی طرفوں لالی پاپ ہے یا ریالٹی ہے؟ ٹھیک ہے، چلو نیکسٹ منتھ کی پتہ چلی جاسی۔ ہن مکی ایک بھائی ملے انارکلی نے اندر، انہاں دسیا کہ کچھ فیس بک پر اس طرح نی پوسٹاں لگیاں ہوئی سیاں کہ ہن وی انٹری پوائنٹ بند کرسن۔ اس بارے نال تساں تک کوئی خبر پہنچی یا کسے بندے تساں دسیا یا؟ کیونکہ تساں شہر نے اندر ہونا، شہر نے اندر زیادہ خبر تیزی نال پھیلنی۔ سر، گل تاں ایہہ آیا، لیکن اساں جیاں کوئی خبر اس طرح نہیں آئی ہے کہ انٹری پوائنٹ بند کرسن۔ دعا، ہر بندے نے اپنی ذاتی رائے ہونی۔ مہاڑے پوائنٹ آف ویو نال ایہہ ہے کہ بند تاں نہیں ہونے چاہیے۔ جیڑے ایکشن کمیٹی نے جیڑے مرکزی ممبران ہن نا، اگر انہاں فیصلہ کیتا اور اپنا پوائنٹ شو کرن کہ کیڑی گل ہے جس نے تحت انٹری پوائنٹ بند ہوسن۔ ٹھیک ہے، مطلب کہ کوئی ہن خاص ریزن نہیں ہے ری، خاص جیڑی وجہ سی او ایہہ سی کہ جیڑے انہاں نے اسیران جیل نے اندر سے انہاں کی رہا کرو، انہاں کی رہا کری چھوڑیا نے۔ ہن اس بعد جیڑی بلاں آلی گل آئی ہے، او نیکسٹ منتھ کی پتہ چلسی کہ بل اگر اس طرح زیادہ اچھنے، فیر انہاں نا حق آ کہ انہاں کی بند کرنا چاہیے، چینج ہوئی جانے نویں ریٹ پر، تے فیر نہیں بند کرنا چاہیے۔ سارا آخنے نا ویٹ اینڈ سی۔ میں نا تھوڑا جہا ٹائم ضرور دینا چاہنا۔ ٹائم اتنا ہی ہے جتنا نیکسٹ منتھ بل اچھنے۔ اے نہیں کہ اساں جانی بجھی کوئی ٹائم دیساں، مثلاً نیکسٹ منتھ 14 تاریخ اگر بل اچھنے نا، 15 تاریخ اچھنے نا، اساں انہاں کی مثلاً جولائی جیاں دیساں نا، اس طرح نہیں ہونا، یا اگست جیاں دیساں نا، اس طرح نہیں ہونا۔ ہاں، جس وقت تک بل اچھنے نا، ایک مہینہ انہاں کی انتظار کرنا چاہیے، مہاڑی رائے ہے۔ بالکل، بالکل جی، جس طرح حاجی صاحب سٹارٹ کی گل کیتی ہے کہ حالات بڑے خطرناک صورت حال اگے اختیار کرن، اگر حکومت انہاں نے مطالبہ نہیں سی مننی، عوامی ایکشن کمیٹی نے رہنمائی انہاں کی رہا نہ سے کرنے، کیونکہ ایف سی نے تساں پتہ کہ او وی منظور ہوئی گئی سی ہے، کشمیر کی اچھنے مارے فل تیاری کی سی ہے۔ سارے معاملات نا تساں کی بخوبی اندازہ کہ حالات کس طرف جائی رہے سے۔ ہن بڑا اچھا ہوئی گیا ہے کہ حکومت نے مطالبات منی دے اور اس کے بعد اے ہن معاملہ اتھے اچھے طریقے نال سالو ہوئی گیا۔ حاجی نے دسیا کہ کوئی نویں سوٹ آئے ہوئے، میں سوچیا کہ نال دسی چھوڑنے بھیناں بھراں کی، چلو او وی تکی گھنسن۔ سوٹ تساں دسنے چلنے ہیں جی، نویں سوٹ کیہڑے کیہڑے آئے ہوئے دسو۔ کلیم بھائی، الحمدللہ، اللہ تعالیٰ نی ذات نا اتنا کرم ہے نا کہ جیہڑی چیز چوز کرنے آں، او کسٹمر نی ٹیسٹ ہونا۔ ٹھیک۔ اساں وی ایز اے کسٹمر ہی لاہور جانے آں۔ ٹھیک ہے۔ لیکن جیہڑی چیز آنا ہے نا، الحمدللہ، رکنی نہیں۔ اے چار ڈفرنٹ طرح نے ڈیزائن ہے۔ اور اس نے اندر سب تو زیادہ جیہڑی اے برانڈ چلنی نا، اساں لوگ پسند کرنے جنہاں نے کاپیاں، او ماریہ بی نی ہے۔ اساں ماریہ بی نی ترے کاپیاں ہوندیاں اور ایک کاپی کرمزن نی ہے۔ ٹھیک ہے، ایک کرمزن اور ترے ماریہ بی نے۔ جی ہاں۔ تے اس نے اندر کتنے سوٹ موجود ہوسن؟ کلیم بھائی، اساں کوشش کرنے ہونے آں کہ زیادہ زیادہ آنا، کیونکہ اساں عید تو ایک دھارا پہلے سوٹ منگائے سن۔ ٹھیک ہے۔ لیکن سوٹ بکے وی ہے نا، اور اس نے فی الحال فی الوقت دو دو سوٹ اویلیبل ہیں۔ اویلیبل ہے۔ ہاں جی، بلکہ اس نے چ ایک ہے۔ اس نے اندر بالکل تساں دسیا نا، اس نے اندر بکی گیا، تے اس نے جو میں کری چوائس کیتا سا کہ کرا ویسے ٹھیک ہے۔ سر، تساں نی ٹیسٹ ماشاءاللہ ریئلی نائس سر۔ تساں وی یہ سوٹ چوز کیتا سی اور بہت پیارا سوٹ۔ حاجی ہوروں پچھیا کہ انہاں چوں سوٹاں چ دسو کہ کرا کوئی بہتر ہے، تے ویسے مکی تے یہ پسند آیا سا کہ یہ سوٹ ویسے مکی اچھا لگیا آ۔ اپنی اپنی چوائس ہونی یار کسے نی۔ شاید کسے کی یہ پسند ہے، کسے کی یہ پسند ہے، کسے کی یہ پسند ہے۔ کلیم بھائی، موسٹلی جیہڑے کڑیاں نا فیورٹ کلر ہے نا، بلیک کلر ہے۔ بالکل۔ لیکن اج کل جیہڑے ٹاپ ٹرینڈ چ جیہڑے کلر جائی رہے نا، باقی کلر وی ہے۔ اے بالکل۔ کہ اس نی وجہ پتہ نہیں کیا ہونی نے۔ اس نی مین ریزن یہ ہے کہ گرمیاں ہونیاں نا، لوکاں کی ریفلیکٹیبل کلر چاہیے ہونے، ٹھڈے ٹھڈے کلر۔ بلیک کلر واقعی بہت سے بندے نے فیورٹ ہونا، اکثر بندے نے، مہاڑا وی فیورٹ ہے ویسے بلیک کلر، لیکن اس نے اندر ڈیزائننگ ہونی ہے ڈفرنٹ طرح نی، ڈیزائننگ نا بڑا اثر ہونا ہے۔ تے بعض اوقات ہونا کہ کچھ بندے کی ڈیزائننگ پسند ہونی، کچھ نہیں پسند ہونی۔ تے اور اگر کلر اپر ڈیزائننگ آئی تے اس طرح وی بندے پسند کری گھننے۔ ہاں، کالا تے کالا کلر جیہڑا سدا بہار ہے۔ بالکل۔ تے باقی کلر سیزن وائز ہونے۔ بالکل صحیح گل۔ ڈارک کلر، مثلاً پلم کلر آئی جانا، نیوی بلو آئی جانا، چاکلیٹ براؤن جیڑا کلر ہے اس نے۔ بالکل صحیح۔ ٹھیک ہے، ریڈ کلر ہے، او سردیاں نے کلر ہے۔ بالکل۔ تے اے گرمیاں نے کلر نے، باقی جیڑے کلر ہیں نا، اے گرمیاں نے کلر۔ اور کسے بندے کی اگر چاہیے نے تے رابطہ کرو تے اے ملی وی جاسن۔ اچھا کلیم بھائی، کوئی وی گل ہے، جیڑے ساڑے کسٹمر ہیں، ساڑی آڈینس ہے، ساڑی آڈینس بیسیکلی مشترکہ ہی ہونی ہے۔ بالکل۔ جنہاں بندے سوٹ پسند اچھنے نا، او کلیم بھائی کی اپنا ناپ وی دیو اور سوٹ وی انشاءاللہ کلیم بھائی نے ریفرنس نال سوٹ اچھے سلائی ہوئے لبسن، سیم ایز پکچر ہوسن۔ اور اساں کوشش کرنے ہونے آں جیڑی جیڑی ایکسیسریز اویلیبل ہون، اوہ کراں۔ اور اساں سائیڈاں پچاکاں پر اج کل لیس بڑی سوہنی لوائی تے دینے آں اور انشاءاللہ تساں کی او وی پسند ایسی۔ سو کلیم بھائی نال رابطہ کرو اگر سوٹ تساں پسند ہے نا، اگر نہیں، کدروں وی تساں شاپنگ کرنے ہو نا، اساں سلائی سوہنی جی کرائی دیساں، کلیم بھائی کی تساں خالی پائی۔ بالکل جی، جس طرح انہاں دسیا حاجی صاحب کہ تساں رابطہ کرو، اگر انہاں چوں کوئی سوٹ تساں پسند آ، اگر نہیں پسند تے بعد اوقات ہونا ہے کہ ہور وی اساں ویڈیوز وغیرہ بنانے رہنے آں، تساں اتھوں وی سکرین شاٹ کنی یا پکچر کنی تے اساں سینڈ کری سکنے ہو، تے اساں او سوٹ وی تساں کی دی سکنے ہاں۔ انشاءاللہ سارا کچھ اچھے طریقے نال ہوسی۔ تے کوشش کرساں کہ تساں کی کمپلین نہ اچھے۔ اور باقی ہے کہ ہن تساں کول کننے اجازت وی، دعا ہے کہ اللہ تعالیٰ تساں ساریاں کی خوش باش اپنے حفظ و امان کی رکھن، اساں کی وی دعا کی یاد رکھے۔ اگر زندگی وفا کیتی، ایک نئی ویڈیو ملساں۔ اللہ سوہنے حوالے۔